يۇقىرىقى لېكسىيەمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 2-ئاينىڭ 1-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. بۇ سىفىرلىق ئىسكىلات، يەنى ماتېرىيال ئىسكىلاتى شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا باشقۇرۇش، نازارەت قىلىش ۋە نەزەربەند قىلىشنىڭ دەرىجىسىنى ئاشكارىلىدى. دۆلەتتىن چىقىپ كەتكەن ۋە چەت ئەللەردە سىياسىي پاناھلىق تىلىگەن كىشىلەرگە، سىياسىي پاناھلىق تىلىگەن كىشىلەرگە تېررورىست بەلگىسى قويغانلىقىنى تەپسىلىي چۈشەندۈرۈپ ئۆتتى. مەلۇم ئەھۋال ئاستىدا نەزەربەند قىلىنغانلار مۇددەت ئىچىدە تۈركۈملەپ كېسىم ئېلان قىلىنىپ، ھۆكۈمەت ئېلان قىلغان نەزەربەند قىلىش ۋاقتى، سالامەتلىكنى ئەسلىگە كەلتۈرۈش ۋە كەسپىي تەربىيەلەش ئۇسۇلى چارىلىرىنى ئاجىزلاشتۇردى. مۇشۇ يەردە بىر سىرلىق گەپ نېمە، ۋەتەنداش؟ چۈشەندىڭىزمۇ؟ جۇڭگو كومپارتىيەسى ھەرقانداق بىر ئۇيغۇرغا ۋەدە بەرگەن ئەمەس. نەزەربەند قىلىنغانلارنى مانچە يىل نەزەربەند قىلىمەن، ئۇنىڭدىن كېيىن سالامەتلىكىنى ئەسلىگە كەلتۈرۈپ، جەمئىيەتكە قويۇپ بېرىمەن دەپ ھېچقاچان ۋەدە بەرگەن ئەمەس. جۇڭگو كومپارتىيەسى بۇ ۋەدىنى ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسىغا بەرگەن بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ يەردە نېمە دېيىلىۋاتىدۇ ماتېرىيال ئىسكىلاتىدا؟ مۇشۇ ۋەدىنىڭ بېسىمىنى ئازايتىش ئۈچۈن. مەسىلەن، سالامەتلىكىنى ئەسلىگە كەلتۈرۈش، جەمئىيەتكە قايتۇرۇش دېگەندەك ۋەدىلەرنىڭ بېسىمىنى ئازايتىش ئۈچۈن ھازىر نەزەربەند قىلىنغان ئۇيغۇر كىشىلەرنى كېسىم ئېلان قىلىپ، خىتاينىڭ ساختا قانۇنى، ساختا ئەدلىيەسى، ساختا دىكتاتورىسى ياكى ساختا دىكتاتورىسى ئەمەس، ئەمەلىي دىكتاتورىسى ئارقىلىق مەجبۇرىي كېسىم ئېلان قىلىپ، نەزەربەندتىكىلەرنى تۈرمىگە يوللاش. كۆردىڭىزمۇ ھىيلىگەرلىكنى، ۋەتەنداش؟ مانا خىتاينىڭ ھىيلىگەرلىكى مۇنداق بولىدىغان نەرسە. خىتايچە ھىيلىگەرلىك مۇنداق بولىدۇ، ۋەتەنداش. يۇقىرىقى بايانلاردىن كۆرۈپ ئالىمىزكى، بۇ ماتېرىياللار ئومۇمىي بايان قىلىش بىلەن تەمىنلىدى. شۇنى چۈشەندۈرۈپ بەردىكى، شىنجاڭدا ئورۇنلاشتۇرۇلغان كەڭ كۆلەملىك نازارەت قىلىش سىستېمىلىرى ئاز سانلىق مىللەتلەر ئاھالە نوپۇسىنى كېمەيتىشكە قانداق ماسلاشتۇرۇلدى؟ گەپنىڭ ئېغىرى مانا مۇشۇ يەردە. نەزەربەند قىلىش شىنجاڭدا ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئاھالە نوپۇسىنى كېمەيتىشكە قانداق ماسلاشتۇرۇش؟ مەسىلىنىڭ ئېغىرى مۇشۇ يەردە. ئېتنىك تازىلاش، ئېتنىك قىرغىنچىلىق، مىللىي تەركىبنى يوقىتىش، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەل مانا مۇشۇ يەردىن چىقتى. پاكىت مۇشۇ، ماتېرىيال مۇشۇ. ئامېرىكا ھۆكۈمىتى، سابىق ھۆكۈمەت مانا مۇشۇنىڭدىن پايدىلىنىپ، 1-ئاينىڭ 19-كۈنى ئىرق يوقىتىش ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى جۇڭگو كومپارتىيەسى دەپ بەلگىلىدى، ۋەتەنداش. ماسلاشتۇرۇلدى. ئاھالە، مىللەت ئاھالە نوپۇسىنى كېمەيتىشكە قانداق ماسلاشتۇرۇلدى؟ ھەمدە بۇ رايوندىكى كۈندىلىك تۇرمۇشقا قانچىلىك تەسىر كۆرسىتىدىغانلىقىنى چۈشەندۈرۈپ بەردى. تۇرمۇشنى مۇشۇ دەرىجىدە كونترول قىلىش، تىزگىنلەش بۇ رايوندا ئۇيغۇرلارنىڭ تۇرمۇشىغا، يەنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئۇيغۇرلارنىڭ تۇرمۇشىغا قانچىلىك تەسىر كۆرسىتىدىغانلىقىنى چۈشەندۈرۈپ بەردى ۋە كۆرسىتىپ بەردى. نېمە؟ ئىسكىلاتتىكى ماتېرىيال. ئومۇمەن ئېيتقاندا، بۇ ئەھۋاللار كىشىلەر ئىشىنەلمەيدىغان بىر خىل ساقچى باشقۇرۇش ھالىتىنى ئىسپاتلاپ بەردى. دېيىشتى شىنجاڭ ۋە تىبەتكە مەخسۇس دىققەت قىلىۋاتقان ئىنسانشۇناسلار ۋە تەتقىقاتچىلار. يۇقىرىقىدەك دېيىشتى. كىشىلىك ھوقۇقنى كۆزەتكۈچى خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتىنىڭ تەتقىقاتچىسى، ئەمدى ما تۆۋەندىكىسى مۇشۇ تەتقىقاتچىنىڭ پىكرى جۇمۇ. تەتقىقاتچىسى ۋاڭ مايا مۇنداق كۆرسەتتى. ساياھەتكە چىققانلارنىڭ ئۈندىدار توپلۇقىنى تەكشۈرۈش مۇشۇنداق نازارەت قىلىشنىڭ بىر قىسمىدۇر. بۇ يەردە بىر قالايمىقانچىلىقنى كۆرۈۋالدۇق. ئادەملەر بىر جىنايەت سادىر قىلماي تۇرۇپمۇ، ھۆكۈم ئېلان قىلىپ، تۈرمىلەرگە تاشلاندى. باشتا تەھلىل قىلدۇق بۇ يەردە. دېدى مانا. ئادەملەر بىر جىنايەت سادىر قىلماي تۇرۇپمۇ، ھۆكۈم ئېلان قىلىپ، تۈرمىلەرگە تاشلاندى. دېمەك، بۇ يەردە ئازايتىش، بېسىمنى ئازايتىش. چەت ئەلگە، غەرب دۇنياسىغا بەرگەن بېسىم، بۇ ۋەدە بويىچە بېسىمنى ئازايتىش. تۈرمىلەرگە تاشلاندى. جەريان شۇنداق كەسكىن، بەلكى ئۆزەمچىلىك بىلەن ئېلىپ بېرىلدى. قولغا ئېلىش، كېسىم ئېلان قىلىش جەريان ناھايىتى كەسكىن، ناھايىتى جىددىي. كۆردىڭىزمۇ؟ ئۆزەمچىلىك بىلەن ئېلىپ بېرىلدى. بۇ بايقاشلار ئەقلىي ئىقتىدارلىق تېلېفوننىڭ، يەنى ئەقلىي تېلېفوننىڭ ئاللىقاچان شىنجاڭدا قوللىنىلغانلىقىنى، ئەرزان باھالىق ئاپپاراتلار سىستېمىسى، مەسىلەن، قولدا ئىشلىتىدىغان بولسۇن ياكى سىستېمىلاشقان ھالدا ئىشلىتىدىغان بولسۇن، ئاپپاراتلارنىڭ باھاسى ئەرزان دەيدۇ. دېمەك، بۇنىڭدا ئۇيغۇرلار سۆزلەپ تۇرىدۇ، ھەرىكەت قىلىپ تۇرىدۇ، پائالىيەت قىلىپ تۇرىدۇ. شۇڭا بۇنىڭ باھاسىنى ئەرزان قىلىپ جەمئىيەتتە سېتىش كېرەك دېمەكچى. ۋە كەڭ كۆلەملىك ئالدىنقى سەپتە مەلۇماتلارنى ئىسكىلاتلاشتۇرۇش، يېڭى تېخنىكا، بۇ ئۇسۇل چارىلارغا بىرلەشتۈرۈلۈپ، بۇ پۇقرالارنىڭ ئەركىنلىكىنى نازارەت قىلغان ۋە باستۇرغانلىقىنى گەۋدىلەندۈرۈپ بەردى، دېدى تەتقىقاتچى ۋاڭ مايا. شىنجاڭدا زور كۆلەمدە نازارەت قىلىش بىزدەك بارلىق كىشىلەرگە بىر سىگنال بەردى. ۋاڭ مايا مۇنداق دېدى. ۋاڭ مايا دېدى، ۋاڭ مايا مۇنداق دېدى. ئەگەر سېنىڭ خۇسۇسىي ئىشلىرىڭ بولمىسا، ئۆزۈڭدە ئەركىنلىكنىڭ ئەسلا يوقلۇقىنى بايقايسەن. دېمەكچى، ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئۇيغۇرلارنىڭ خۇسۇسىي، يەنى مەخپىيەتتىكى، خۇسۇسىي مەخپىيەتلىكىگىچە كونترول قىلىپ تىزگىنلەشكە كىرىپ كەلدى. شۇڭا سەن ھېچقانداق ئەركىنلىك ھېس قىلالمايسەن. دىنىي ئېتىقادنى ئىشقا ئاشۇرالمايسەن. ئۆزۈڭنىڭ سالاھىيىتىنى ئىشلىتەلمەيسەن. ھەتتا تەپەككۇرمۇ قىلالمايسەن. كۆردۈڭمۇ؟ تەپەككۇر قىلىش، ئويلاش. بۇ سەندە بۇ ئەركىنلىكمۇ يوق. ھازىر ھەرىكەت ئەركىنلىكى چەكلەندى، ئۇنى قويۇپ تۇر. ئويلاش، تەپەككۇر قىلىش، پىكىر قىلىش ئەركىنلىكىڭمۇ چەكلەندى. چۈنكى مۇنداق ئۈزلۈكسىز نازارەت قىلىش ئالماشتۇرۇشقا، ئىدىيەۋى پىكىر ئالماشتۇرۇشقا تەسىر كۆرسىتىدۇ. دېمەك، بۇ ئاپپاراتلارنى، تېلېفونلارنى ھەممىنى چەكلىدى. سەن بىراۋغا گەپ قىلىشقا مۇمكىن ئەمەس، تېلېفوندا سۆزلەشكە مۇمكىن ئەمەس. بۇنداق ئەھۋال ئاستىدا سېنىڭ ئىدىيەۋى پىكرىڭ ۋە تەپەككۇرۇڭ چەكلەندى. نازارەت قىلىش سىستېمىسى ھەر قانداق ۋاقىتتا ئىشلەپ تۇرىدۇ. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا سېنىڭ ھۆكۈمەتكە بولغان سەمىمىي ساداقىتىڭنى ئۈزلۈكسىز باھالاپ تۇرىدۇ. سەن سۆزلەۋاتقان سۆزدە ھەر قېتىم دېڭ شياۋپىڭ ۋەنسۇي، شى جىنپىڭ ۋەنسۇي، ياشىسۇن چىن چۈەنگو دېيىشىڭ كېرەك. ئەگەر تېلېفون ئارقىلىق بۇنى دېمىسەڭ، سېنىڭ ھۆكۈمەتكە بولغان سەمىمىيىتىڭ توغرا بولمايدۇ. دەپ تۇرساڭ، ھۆكۈمەتكە سەمىمىيەت باغلىغان بولىسەن ياكى سەمىمىيەت بىلەن ھۆكۈمەتنىڭ سىياسىتىگە مۇئامىلە قىلغان بولىسەن. شۇڭا تېلېفون ۋە بارلىق ئالاقىلاردا ھازىر ساقچا ماتېرىيال ئىسكىلاتى سېنى تىزگىنلەپ تۇرىدۇ. تەپەككۇرۇڭنى تىزگىنلەپ تۇرىدۇ. لەندا سوفت ياكى جۇڭگو كومپارتىيەسى تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇ توغرىدا باھا بېرىش تەلەپلىرىمىزگە ھېچقانداق جاۋاب قايتۇرمىدى. دېمەك، ماتېرىيال پاش بولدى. بىز لەندا سوفتقا ئىلتىماس قىلدۇق. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە ئىلتىماس قىلدۇق. بۇ توغرىدا بىزگە بىر جاۋاب بېرىڭلار، چۈشەندۈرۈپ قويۇڭلار دېدۇق. ھېچقانداق جاۋاب قايتۇرمىدى ۋە ئىنكاس بولمىدى، دەيدۇ ئاپتور شاۋرەن ياكى ۋاڭ ياما. داۋامى بار. بۇ لېكسىيەنىڭ داۋامى بار. ئۈرۈمچى شەھەرلىك ساقچى ئىدارىسى ۋە مەركىزىي سىپەرلىك ئىسكىلات. ئۈرۈمچى شەھەرلىك ساقچى ئىدارىسىنىڭ مەركىزىي سىپەرلىك ئىسكىلاتى. تەكشۈرۈش پونكىتلىرىدىن تارتىپ، نازارەت قىلىش، تىزگىنلەش سىستېمىلىرىغىچە. مەنبە: جۇڭگوغا نەزەر. تور بېتى. 2021-يىل 1-ئاينىڭ 31-كۈنى. پاش قىلىنغان ۋاقىت 1-ئاينىڭ 29-كۈنى. ھۆرمەتلىك ۋەتەنداش.